بدنا سبحان الله غيرنا شرف العارض شرف مثل يا عبريد شرف الصدر شرف تبارك سلام كبرات تخاتات مدبي أبزلكمو سلامكم بزح مباركس نيلو مع أنت مدبي كم زعب زارسن أبز فيديو تكاتات الوزلكم يكون نبت مدب قبلكم سلام متكتتال كبرات حوات إذا فيلم زيا زهر أخما خطري والله إليه زأمن مالتي كبرات حوات أب نتفليكس سالاتكم إذن دك أنسي حواتنا سينجل مام زخنا ويكا دك أن بين زعبيا معرخن داي كبيد فتنا خمس حلفا بحاف الشاخة سينجل مام تراي زي كونسي أديتاتنا نبعلن نابنت حجي صوبوتن نابسدت زوات و نسنك أبروسس زت بيا دك أن حيزن بينن أب أفريقيا يكون أبسفل عليه زلوا أبو زحات الله حجي دك أنك بينن زعبيا معرخن داي مسوات خمس خفلا اتقلت يا أزيا طعاميتن مهاريتنا ندك أنسيو تراي زي كونس ولا توم صبوت كن رئاها علنا إلي زأمن زان رئا زلنا أدى ولا دا بينا يتعبي بزيادة مجمري أن مودات أن كنقرأكم أيدلين هم خناتو واتفيلمي بعلهم كتريقوا لكم بتعم تهانتيهم متان كتريقوا اتي موداتون اتي تحسون صبو جارة خنقرأكم أيدلين بحافة شاكن إذن سينجل مام زخوانا معرخن داي جغانو مخوانا معرخن داي أنا بك عندي كم زي سينجل مام مخوانا متبع زي كونسي نتن زخوانا حدا خلت لكم بقى سينجل مام تايزين زن فلت أنين زن رئن زلوا زن بتسقابن حدارن زبتنا زلوا بتسقابن كمزي زبلو أب كومنت تريهم ببزح مالتي جي نتن حدا خلت ريهم نبوزحات إحواتنا عيت لكم وان كبرات إحوات أينو يردني حدا خلت لوا بتسقابن حدارن زبتنا بتسقابن بقى كمزي سينجل مام نخوانا زمرت حدا خلت لوا نزن حدا خلت ريهم جن كلنا عيت لكم وان كندي اللوا مساكين إحواتنا بصوبتن أبيز نداتا جبرا بصوبتن نداتا سايا زنبرا مو نتحدار تسفام سانالو بقى كاب أنا نداتا ساوخو سدراي دقاي زسايو مفللا يحشني لن زتفرا ليالو مساكين بسنك صوبتن زسايوان صفعوان زقطقطوان مالتي كندي كالوا صوبتن كبرات حوات زموتوان دقن بينن زعبيا سك أبوتاتهم نايتهم قلعوا سلازموتو ويكا صوبوتن سلازموتون بين زعبيا بوزحات اللوامو نعانا يني لك من يخبل زدالي بسنكتن حدا خلتها مالتي حدا خلتها أميديا واتين دهري سعر أيتو قلاو تصبو سنجل مامدو قليلين ززاربا نعان ريخمون أيت لكمون كبراتوات زي كبل زدالي نبملخن سنجل مامكن بحافشان نديتاتنا معرخن دي جاقانو مخانكن يخيقال تسألكن زدالي أدمنت عنا نهابكن نبملخن بحكي ندقخن نختبلا نعاخنون ناي بحكي زي كبل زدالي إذا فيلم جن رأيوا ناي بحكي جن كتنوبعو زي تدالي صبات النحر هاليهم تزير أخما زحاشا خوين يسمعنا ويكا دقخم وانتزير أيوه زحاشا خوين يسمعني سدراملو زبكيت فيلميا سدراملو اندحر ريخاسي بكا منياتو حلنا زلو وسب اندحر كوينو بكا لبو طعي لب زلو وسب اندحر كوينو سب عيبل سبيت عيبل قول عيبل نزافي المزرعي كل زبك مهنياتو أب سمعت يا تأتوك خبرات أب سمعت بزيادة جن نخطري واحد دقائق كده تخدع بيزل خاطر حيالي خي جقنا خي ممر هوتي خي تيوت بك قلت أمتم شجر انكفات بخيات حزن نقول سيركي أبكون دقيقة خونكي أجوهم سلت اليوم زلخي بتعني خنفعتي الصغي كافت تحسبيون اللي علي بجقنا كافت تحسبيون اللي علي النفعتي كافت تحسبيون اللي علي أبنى تاويتات ديخي أبهيوتكي حاقوسن قصانتن فقرن عوتن من نيلكي لا بحق بس قاط أمزي عدمنت عنا نهابكن نبملخن بينخن دقخن تعبيا بحافش عديتاتنا مالتي اتانا بحدار كن زلخن جن بليس سينجل مام بوزح تشالنجيو زلو نزان حدا خلته بدحري سعر ايتو قلا زغبرو سينجل مام صبق مخانو قله كمزي بقى تاي بحال كينن زغلص اغن نعان ريخن نعان سميعخن حداركن كيتبتنا حداركن بستخالكن متن
عقبا حداركن عقبا ناي بحقي حداركاي كبرتك ولا تسب ايكن معرف اندي حما انت خونه سبيتي رئيس غزا خبراتي حوات بزو حيل الله باور بقى باملاح استوهابكن صقالكن نسب ايكن ترليخن كتلمعو تخلا ترليخن كتطفو تخلا خدمو نسب ايكن كتقيرا فتنا زي كبل زدلي حداركن ايتبتنا اب حداركن صنع يا دحركا اتم قلعوها ابو مريصم سلازي كونو زولدو ابو زخونم ندقخنكا مرصا مغنياتو قدمي ناب فقري ناب حدار متاوكن بملكه واو زق ايح سلازخونه صبق سلازخونه صغور خم سلازخونه نوح سلازخونه صباقه ولا حنتي قبرلكني كبراتيوات نخلو خمال الكنونا يكلني اتناتو طباين بحرياتن ابو خون خل ديو حدارو قد ابيلو حز خل ديو ازرا يا خا ملكعن صباقن تريا مالت ويكا كاب غنزبن هابتن تريا زن حد خلته تغاغيا امرጫ ደቀን ሲህዋትና እዚያ خبلكن دالي ቤት ነው 10 ቦታ ማለት ነው ቤት ያለበት በሙሉ ማዞር ጀመርኩ ማለት ነው እገዳውጄ ማለት ነው እሺ ይሄ ቤት ሁሉ በሰው ስም ነው አለው ሲዞር ማለት ነው አንቺ በሩጫ ህይወት ያትፈራሹ ንብረት ነው ንብረት በሙሉ አጠቃላይ ስንት ቤት ነበር የገዛሽ 11 ቤት 11 አረድ 5 መኪና ኩብራቲ ፋት ዛን ሪአዘለና ፍልጥ አትሌታ ፍልጥ በቃ سمان سم هاجران زت صوعتها لعل 30 عمد ديال بوزح عمد بحفشاسي سمان سم هاجران زت صوعت تعود زنبرتها كل جزء ابتي اتليت تو خدونا بوصا هاجر دي ولا غير تعويتات مص زنبر هاجران زت صوعتها خبراتي حوات مسابقه تمرع خبراتي حوات اب 2000 عام تمرد ديغله اب 2009 كا نسا مسكنيتي غياخت قرادم ناب سدات مسكرت ناب عدام لستبلت ودي كاب غزا طفي صنيحو شمونت ورحد يقله هندبت كاد حل شمونت ورحد طفي صنحه كسي اقرب الله بحفش حصر كبلالكم كن 10 حدا غزاوتي كحيدوا ما حبيلوا بتعمي زحزنا كخبراتي وات كاب كم ز عينت كحدامات سبات ازغابير املاخ يحلونا حمشت زخنا مكاينكا حمشت زخنا مكاين ها ما حبيلوا اتا حنت زلاتا غزا منجست زهباز شلما نعاون يدرادرلالو حجي يدرادرالو بك انا عي ملكتنيو كوسد يبلالو بتعمي زحزنك ازخي اكلكا هيوتا نقتلا بجويل كتا تزارب كسي كتفك قتلك يبلالو هيوتا نقتلاسي بزح فتنا يقبرلالو بتعمي زحزن كبراتي وات 11 ቤት 5 መኪና ያፈራሽው ሀብት ነበር ከዛ ውጪ ከባንክ ቤት ውስጥ ያለው ገንዘብ በቃ ምን ልበል بجكاتي ገንዘብ بحفሻ يقريتا بزكاتي ገዛውት 11 ገዛውትን 5 መካይንን ገንዘብ ከባንክ ነርዋ በቃ አሁንስ ዝخبለካ ከለኔ ማዓት ገንዘብ ይነሩዚ በዓልኻ አው خلها ገምቶ ትብለላ እሱን በዓል بخمي حبيلوا وسيدوا عند حريلكم كا وكلنا نوع هباته خبراتي هاد وكلنا هباته بأمنت وكلنا نسابع يا سيدة زهبته أخيلوا بك بس ما أنبود منفس قدس زجيو إيه ولو كل ነገር በውክልና በባለቤት ስም ነው በቃ እሱ ጋር በቃ እንዲያስተዳድር ውክልና ተሰጥቶታል ተቀብሎኛል ከዛ የሚኖርበት ቤት ብቻ ነው ያለው even መንግስት ሽልማት ሰጥቶኛል ብያለሁ ገርጂ ማብራት አይል አሁን እሷ እንድትኖር ያመጣሁት ማለት ነው ሙሉ ይቃውን ቤቱ ነው አሟልቼ እዚህ ቁጭ በሉ ብዬ ከቤታቸው ከዛ ከማይመቻቸው ቦታ አንድ ብርጭቆ ይዞ እንዳይመጡ ገሬም ባንዲራ ለብሼ አገሬን አገልግያለሁ አገሬ ነው የሚሞተው ዛሬ ወደ ሚዲያ የመጣበት አጋጣሚ ቢኖር ህዝቤ ለምን ጠፋች ለምደው ህዝቤ እንዲሰሙኝ ህዝብ ማለት መንግስት ነው መንግስት ማለት ቤ እንዲሰሙ በቃ ና ሚዲያ ዝወጽ ዘለኹ ሕጂሲ በቃ ህዝቢ ድምጽን ኾኾነንዩ በቃ ናቤ ጠፊያ ናቤ አቢላ ንዝብል ዘሎ ህዝቢ ሽግረይ ንኽፈልጠለይ ድምጽን ኾነንያ ትብል ዘላ ብጣዕሚ ዝሕዝነካ በሓቂ አቤት ክድዓት ሙኝ ህዝብ ማለት መንግስት ነው መንግስት ማለት ህዝብ ነው ፍትህ እንዲሰጡ እንፈልጋለሁ እንደገና በሁለተኛ ደረጃ ደግሞ ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ በዚህ ሚዲያ እንደሚሰሙኝ ተስፋ አደርጋለሁ
በእውነት እየሰሩ ያለው እሳቸው ናቸውና ይሄንን እውነት አይቶ ጎዳናም ትውጣች ልጅ ካሉኝ መልስ እንዲነግሩኝ አይ አትወጣም ካሉኝ መልስ እንዲነግሩኝ ፈልጋለሁ ምክንያቱም አንድ ሰው አገር አገልግሎ ይሄን ሁሉ አፍርቶ በቅንነት በገዛው بطعم كبيديو ناي بحقي انكار حياله بقى كمز عينت حيل بملو انا بحق معناتو سكبيدي كبرات يوات قليل ايكون سلازي حزبن منغسن دراسو لاي بقى ردون تبلالا غدنا خيوصا خلخس ردوني دكتور ابي ردان تبلالا ملس هابن غدنا وصته خوين ملس هابن ويكا كنرداك تخوينس ملس هابون تبلالا عزي كبيدي كبرات يوات اغرا حساب زقلت اغرا حساب زقرفيا توادر نيرا هاغرا زصوعتيا سبعي لا اكند ز امنتو كيدوا ز امنو فطاري حدو بحق بس ما امبول منفس قدوس كابت زحزنك ها ولات تبالي بلان بغزي ابعدمي بكل ነገር يتصاويتلا سبزي با ني زاري بجكاتي ጥረ ገንዘብ ይኹን ንብረታ ይኹን ዝተጠለመለቶ ለዕልማንም ዘሐመን ኸአሲ ውላድ ትበሃል ስለ ዘይብላዩ ትብላላ ውላድ ትበሃል ስለ ዘይብላዩ رأيوا خبراتي هات بسمع أنا عد سلسة إذا قلت هيجن ولاد بزي مهلواسي يحمن يقنزون نتبلالا حكا زاري قلت عصر تنسي كتولد حساب نيروا تمنيت نيروا قنا يكونن بك أيكون اللان مسكنيتي أبيت فردن قلنا تنكارات تزلا يحزنك كان يبحكي عصرت حدا جزاوتي عصرت حدا تمسوات عصرت حدا جزاوتي حمشت مكاين عشعات جنزب كبانكي قال لي لا يكون ازقيو የሚያሳዝነኝ ንብረት አይደለም የገለቴ ቢያንስ አንድ ፍሬ እንኳን ሳይኖራት ሁሉ አመት ሀገሯን ወክላ ተወዳድራ ዛሬ ያለችበት ሁኔታ ለኔ በጣም አሞኛል በመሃል እናቴ ታመመች በጣም ይከብድ ብዙ ሆነ ግን አወዳት ጠላማትዮም ገለ ዝባሃል ነገር አና ይሰማማል ويكا أولد اللاماتين جلز بحال أي سما معلني أب كل سبي زلوا اتتألمت نخلق أب حنساب عجب كنبلي جبنا مغنياتو هذا ود تبعتين حنتو قال لحرت أليمات ومودات أسي يولو أنا بتعمي زجرمن عند حر حنتو قال هذا ود أليمات تخا أسي تشوفوا جبرات يبلا تندك أنشيو بتعمي زحزنك بحافظ شاكن بليس كبرات حات بستخالنا متن يعرفها بستخالنا متن نقوله كم زعين تفتسم نوجدو عجب نبل إذا من رأم زلنا خا حاونا مسكيناي شو حتى ميتشح زخون بر ما حبيلاته أفكاري يعني را قال كلا أفكار نيرواي ولادون اللوا ازمن النتازقن حبي انعو قريباتو ولاد كم زلوا حنت بقربات فلطخت الزاربي حيجلكم مصيلو حبيرنا هنرينا بتعمي زحزن شو عتم تشحزو خون افكارن كلها اتنايت ገንዘብ እሳት ጻውቶልን يرا مسفقاري اتعندرولن يرا هوتيل تدقصولن يرا بتعمي زحزن ادي حميماتني ገንዘብ لاخل شو عتم تشحدو قلمله قلت بلو ودي له خلا مسكيناي قالك ناي افكاري عد ناتا أفكاري عديو سلازة حممت نعم مدهانيت لا أخل لا يلاتو جنزب لا أخل لا يلاتو بتعمي زحزن السجن الديعة يمثلون يرو بزيادة الفم حممتنا عارشي ده ناتي عندي بيلا عرف دمتا ويجتو تجمران يا رأيكم من عملتني عندك زين يقولون بنا أي من أنا تاريخون يورانو كم جمرو اوكي እሺ ያው ራሱ ናቶ ይልኝ ሳማነታ ከዛ አርሲ ሊሄድ ነው በአውሮፕላን ነው የሚሄደው ስትለኝ እሺ ሄደች የእኔ ኢንቨስቲጌት ሳደር ኢትዮጵያን ኤርላይንስ ዶሜስቲክ ኤርላይንስ አርሲ ነገሌ ኤርፖርት የላቸውም ከዛ 14000 ብር ላክልኝ ስትለኝ 14000 ብር ላኩላትና አይ ቲኬት ቆርጬ ቀን ተዛለፈብኝ አለችኝ ከዛ ወንድሜ ይመጣል እኔ ወደ አዲስ አበባ ልመለስ ነው አለችኝ
እሺ እየደመርን ነው መጀመሪያ 20000 ለበርዝዴ ላይክ ላክ አለ እንዳለ እንትኑ ፕሪንት አድርገው ያወጣውታልኝ እንዳለ ይላኩና 20 ከዛን 14 34 ሆነ ከዛስ ከዛ በኋላ ወረቀቱን ነው ሳይው ማስተዋወሰኝ በጣም ብዙ ነው ይላኩላት እንደውም ዛሬ ልኬ በሶስተኛው ቀን በቃ እንደዚህ የሚበላው ምናምን በቃ ተፈዝጃለሁ ጸጉር ማሰራ የለኝም እናቴ ስለታመመች ነው እያለችኝ በጣም ነበር ዊክ እንተምታጨናንቀኝ ብር ላክ ይያል በቃ ገንዘብ ለአኽ ጥሪያት ብሎ خبرات ይዋት ገንዘብ ለአኽ መጀመሪያ ፍቅሪ ዝጀመሩ ኣብዚ ቲክቶክ ዮም ኣብዚ ናይ ዝሓውና ኣትዮም ማለት እዩ ብድሕሪኡ ዕለተ ልደታ ነይሯን በርዘይሲ ከንዚካስ ለኣኸለይባ 10 ገለመለ ሽሕዲ ወላ ገሌላቶ መስለን በሓፈሻ $200 ዲ ወላ ገለሊ ይኽላ ኦ ክፈልጠካ ኢለ ፍትነካ ኢለ ኢላቶ ብድሕሪኡ ወዲ ኻሲ ኢሉ በቃ ዘብል ዝሰደላ ዝነበረ ትምሽልጦ ነይራ أدي حميمات تبلو أدي أزي حمامات أدي حميمة خمزيلات تبلو ويخان أفكاري أدي حميمة راستا يتودي مسو تحايفا قال مالا قال أبتي ستوري أبتي ماي داي قمتات قال بوست تبلو ناي سبونسر ويكا متاوك خمزين أدفرتايز قال إيه تبلو أتاتي بعاتي ودي تعانت شكاني تعانت بعلقناي تعان بفلاي دك أنشيس نفسخن اب كمزي توارداس كامنتاي انا قرم يزبلن نفسخن اتم سوات نزع عالم تاي حزنا لا لو من لنا تصمح لنا ما اولاد الله زغل من ان تحابيا تقرب زلا اسا لكا علامه ليلا نبره واتساب ላይ ላክልኝ ቴክስት ማሳይ እንትኑ ማሳየት ይችላል እንዴ ሪሲቱን እሱን እኮ እንዴት አርጌ ላውጣ ሪሲቱን እሺ ቆይ ሴቭ አድርጌው ልምጣ አንተ ለተመልካቾች ነገራቸው ዋትስአፕ ላይ ላክልኝ ሪሲት እኔ አመጣለሁ رسيت الله كل لو خاحونا رسيت الله كل صحيفاي زو تصلا بملا مس رسيت مسقلي تراس بنبرين ولو سارغ ينبرو اني من تزحرقك هاتا قال السي قبرك خيلات حجون تسرد كاليس ايتصلئني اتغنزبكا املاخ مسغن ادي تعيتيا ندي زي كونكا سديد كاليسي نا افقاري ناتي بوي فريند نعو اديو سلازي حممتي خات غنزب سديد كا نابايلات ريوت بعلقنا ريوت بعلقنا تعانت بعلقها انه بقى كذا بيت لكراي ምናምን አሰተለኝ ነው ከዛ በፊት ምራሱ በጣም ብዙ ብር ልክላት ነበር ታቃለች ሷራሷ ሪስቶች እንዳሉኝ በቃ ዲስሪስፔክት የምታስደውላት ራሱ ዲስሪስፔክት የምታደርገኝ ተሳደባለች እንትን ትላለች እኔ ደግሞ በቃ አይ ወይ ምናልባት ሌላ ነገር ስለሆነች ይሆናል ማን ብዬ በጣም አልፋታለሁ نابيهم تحالفوا ديسريسبكت اندحر تقبرك خوينا حنت قالن السيتي كابيوتك اشقن طيرك هاتوصا زلك انت تقبر الكابيوتك اندحر ديسريسبكت تقبرك خوينا حنت قالن السيتي نسابيا زي تخبر اندحر كيناس انت تقبرلك اوكي تجنزب سلازف قرا كحجز ايلو تشجيره دي قال سلازبولتو كحجز اي خيلي كحاديت كوينا دا امبر اتم سوات كبيدي بحافشا كن ازي سبزي قداماي ነገር اندحر افقار نيروا ايداول اندي بفيديو كمي مالتي بخمي كتشكو تخل اي داول ندي وا ديسريسبكت اندا غبرتو سقيلو دزريا اتناي مل اخت محغاز صقم يبولن تخايد برنسو كال حاسبي خبراتي حوات سدلا نير بحفشا كن كمز تغبرا دقنسيو بتعامي خن تحزنا بسما كذا بيت لكراي اون يالوبت بيت ጥሩ ስላልሆነ ቤት ልከራይ ስትለኝ አመኛት እሺ ቤት ልትከራይ ያልሻለሁ ቤት አንስቼ ወደ 170,000 ከምናምን ብር የላኩለት በኢትዮጵያ ሓደ ሽህ ገለ ዶላር ገለ መለ ሊخላ ማለት እዩ በኢትዮጵያ ከባቢ 100,000 ገለ ዝኸውን ሊخላ ንቤት ክራይ ንገዛ ንኽትካረ ማለት እዩ ከዛ እሺ ቤት የተከራይሽውን የቤቱን ውልና እናትሽ ታማለች አይደል አዎ እናትሽ የግል ሆስፒታል ያለችው አዎ ስትለኝ እሺ የግል ሆስፒታል ካለች እናትሽ ቢል አለ የሚሰጣችሁ ቢል አለ የቤቱን ውልና የናሽ ታመመችበትን ያኪም ቤቱን ቢል ላኪልኝና ታላ ልትልክልኝ ፈቃደኛ አይደለችም ቤቱን ከነጨራጁ አልተከራየችም ልታሳየኝ ፈቃደኛ አይደለችም እንደገና ደግሞ ከጓደኛዋ ጋር ሆና አንድ ጣሊያን ነገር ጓደኛ አለቻት ከሷ ጋር ሆና ጸጉር ለስራ ፍራንክ ላክልኝ እሷ ትልክልኛለች ጸጉር ምናምን ሁማን ሄር የሚባል ትልክልኛለች እና የሆነ ሰው ከኤርፖርት ይዞ መጥቷልና እሱ መከፈል አለበት ስትለኝ 23,000 ብር እንደገና አንስቼ ላኩላት با እዚ ሰብዝን አትዩ ጸገም ኩብራት ይዋ ሕሳቡ ረይዋ ቀዳማይ ነገር እንድሕር ገንዘብ ሰደላ ኮይንካ ናይ ቤት ክራይ እንድሕር ኢልካ ሳፖርት ክትምጾ ይግባ እዚ ኢልካ ዕጽጽጽ ገለመለ ወይ ካ ካል አዲ አንቀፈትን ቆምሽ ገለመ ዝባሃል የለን
نايدي أخبها كتبها لهم كل خا رسيت كتم تصاي جبا نيرو disrespect እንዳገበርቶ እዚ ከተምጽ ዘይካ አለት ዋ አንቱም ሰዋት መልሱ ተገምጥሉስ ናይ ሁማኒ ህርዶ ናይ ጨጉርዶ ገለ ክትሰርሕ ዶ ገለ ኢልካ ሰደላ ነይሩ ዋ ብጣዕሚ ዝሐዝነካ ብዝኾነ ሓውና ግን ኦኬ ስለዘፍቀረ እዩ ያ ወላ ሓንተ ኣነ ክፈርዶ ይክልኒ በቃ ምሻሎ ስለዘፍቀረ ኦኬ ክራይ ይክልኒ ኣፍቃረ ዕውሪ ክትፈርዶ ይትኽልኒኻ ግን ክርኢ ይግባ ካብዚ ተማሃሩ ካብዚ ንማሃር ኩላህና كم ذا عينت سيتو جن تاع عينت كبرتها بيس كبرتن أبتعبها الدربين زخدا جن تاع زي أتوم سوات كافشور متنا ولا حد زفل لنا جري ولا نفسنا نشات أزل الله كوا على زين أفكارن كلها تاع حجب على زي أخمي جر كات دنجت سألن كبراتي هات كم جر كات دنجت سألن بدحري كم زكي رومان حري رومان دو أوليدان قدي فمندو قالت أبهاي المسكينة تودي جاج نقبران إحنا نتودي نتصرفه وا زودي قال أنت زقبراكن زندك أنشي عم بس أزبلا حجي قالت زقبران يرن مواردو نيران بزيادة مسكينة ودي تبعتها يسقس لزبل تتسقم كل يزحفره كذا بفيس دمو عند هون سوا مترور بس قادنيو أبيت عليك አሁን ምትኖርበት ቤት ጓደኞች ሙስሊም ጓደኛ አለቻት እሷ ጋር ስራ መርካቶ ስራ መስራት አለብኝ ልብስ ምናምን እንደዚህ ጫማዎች መሸጥ አለብኝ እሺ እሱ ከሰውየው ጋር ዲል ያደረጋችሁት ሪሲቱን ላኪልኝ አልኳት ልብስ ስራ አሰራኝ ምናምን በቃ ከምትቀመጪ እዚህ ስራ ላሰራሽ በላይ ስራ ፍራንኩን ላኩላት ምንም አይነት ነገር የላከችልኝ ነገር አንድም ሪሲት የምታወራው ወሬ ሌላ እሷ ለካ ናቲ አንዴ ስለ ታሪኩ በኋላ ተቀጥላለ እዚህ ጋር ያሉት ድምሮች እንዴት እንደምና ልጁ ቦይፍሬንድ አይደለም ኦቁ ድምኛ አትንጨቀው ለኔ ለሱ ነው ብር ይላኩል ለሱ ነው ተዋሻለች ማለት በጣም ውሸታም ነች ኢቭን ከገበኛ ተቀምጣለ ቦዞ ይኸውልህ አሁን ሜሱ ላይፍ እንዲነካ አልፈልግም ይኸውልህ እሱ ማለት ነው በህግ ይጠይቀኝ ኢትዮጵያ መጥቶ እዚህ ተሐውላ እዚህ ዝሆን ዘሎ እዚህ ተሐውና እዚህ ራዮ ኹራት ይዋት እዚህ አብዝሃ ምስ መንሱር ጀማል ማለት እዩ እንህለ يحزنك مسكيناي تاي بحال كاين اخ اسو اميني غيرو مسكيناي كبيري كابزوم طلامات سبات ودي يخونو غالي يخونو زغابير املاح سورنا بحال با انت عينت صغا drizzle after drizzle a legendary hot sauce هاخن ذا امنكا كتلم كبير يزيد حاول ይሄ የናቲ መድኃኒት ነው ብለሽ በዚህ ፕሪስክሪፕሽን መሰረት አላስገዛሽው ለናቲ አይደለም ያስገዛውት ለቦይፍሬንድ እናት ነው ያስገዛውት ሰሚያሁማ ኤልዋ እዝራሲት ዝሲ ነዳይ መድኃኒት ይልክዳይ ኮንከናግዚኽዮ ሐቀ ተዛረብ ስብላ ነዳይ ኮንኩናግዚእዮ ነታ ሐማተይ ንቦይፍሬንድ ሲ أديو نبوي فريندي أديو نعوي أجزئيو تبلالا نعماتا تعانت تدفرتها خبراتي حوار تدفرتها ريوان حجي زيت من حسن زن يزن حدا خلته قال انا قال انت قبر اخ نزا سبزيان صباحا عمي كبير ኢየሱስ ክርስቶስ ለቦይ ፍሬንድ እናት ያስገዛውለት አንዴ ቆይ نديلا أجزي أتوسي أتي مدهانيت جن نتا بس ما أمبر من فسق بس نبوي فريند ناتا أديو طيب إندي وي سما مون إيكو يشرموت أمن فسق كونه تخكم حكيم بوي فريندش لم يدكلش نوتاريا سوسي كفلي نبر يا أتفكاريا بلبلا اتي مسكيناي كان هوتيل خفللا نيرو بيسوسم ለቦይፍሬንድሽ ነው ለቦይፍሬንድሽ እናት ነው እሱን እንደባል ቆጥረሽ እንደባል ተቀበለሽ ለቦይፍሬንድሽ እናት ነው በስማ كم سبعي لانعو مسكيناي ابكال هيوت تطو نيرا بزغ افكار نيروا طعوا عزبلا مالتي $100 مدانيت ያስገዛሽው
ይሄን ብቻ ሊቀሸር ሙጣነሽ ሰርኪ ይቅርታ ተመልሽልኝ ሰርካለም ሊቀሸር ሙጣነሽ ሰርኪ ይቅርታ አድርጊ ቆይ ቤላ አይ አንተ በጣም የሚገርም ነገር ነው ባይ ዘ ዌይ ይሄ ላይቭ ሪከርድ ይደረጋል ናቲ ፍርድ ቤት መገተር ትችላለህ ጠበቆች አመጣለሁ በቅርቡ ያ ለምሳሌ ይሄ ቃል በቃል ካንተ ጋር አገባሃለሁ ብላ ነው የቀረበች አገባሃለሁ ብላ ግን እሷ እንደምትለው ለፍቅረኛዬ እንደውም አንተን ታገባ የምትፈልገው አንተን በቃ በጣም ትወድሃለች አንተ ቆይ ታዋራታለች በጣም ስትዋሽኝ የነበረው ራስታው ነው የሆነ ራስታ ነገር ነው ቦይፍሬንድ ነው ክለብ ራሱ ይዟት ሄዶ ደሞ ምን ይመስላል በስማም ያለቀ መድረክ ይመስላል ደሞ ሪከርድ ተተሓዛይ መሰላን ይመስለን ክትዛረብ ኮላ ኦሬዲ ግን ሪከርድ ተተሓይዛ አላ ኽብራት ይሕዋት ከይዱ ከሲሱ ከራኻ ክበላ ይኽእል ምክንያቱ ንዓይ ነደይ ዘይኮንካ ሊእኽካዮሲ ነታ ሓማተይ ንቦይፍሬንደይስ አዲዩ ኢኻ ቆይ ለደና ሰውዬ ደሞ አንድል ማድረግ አልቻልኩም ቆይ አንዴ ቤላ እኔ እናንተ ስሜቴ ስለምን ነው ከታች ላውጋውና ኬጂ ይሄ ነገር ትክክል ነው አምራችሁስ በትክክል ተቀመጡ አይደረግም በጣም እና ግን እሱም ገባ ሪስፖንሲብል መውሰድ አለበት ያጠፋው ነገር እስከሆነ ድረስ ግን አትሊስት የቀረ ገንዘብ ካለ ተመልስለት ትንሽ እየገባ 700,000 ብር ከወሰደ እሱ ስንት ነገር ማድረግ ይችላል ቀልብ አመላለ ዘዌይ ሺ ቶክስ ምናምን 700,000 ክብራት ይዋት ለዕል ፍርቅ ሚሊዮን ከቢድ ጧዕ ቢላቶ ጧዕ ይብላ ገለ አንዴ ቆይ ስሚኝ ሰርካለም አንቺ አሁን እዚህ ጋር ቤላ አንዴ እኔ ልጠይቃት መጀመሪያ ፖይንቱን አስረዱኝ አሁን እሱ ብር ተበላው ብሎ ነው ላይቭ የገባው ነው ፖይንት ምን መሰለሽ ሰርካል አንቱም ሰባት حجي سنتاي تو بوينت سي ገንዘብ የተበሊ አይሉ ዲ ላይፍ አት ይዞለት ብላላ ረይዋ ትድፍረታ ትዛራርባ ስግንጥር ተካል ገጻ ቄቃር እግር ገመል ረይፋፍ አቱም ሰዓት እና አይን ባዓል በስምዒት አትያትን ረይወሞ ምስኪናይ ዋ አንቱም ሰዓት አብደጋ አብስደት ዘለና ሲት ገንዘብ ከመገርና احنا ነምጾ ባዓልና አይና እንፈልጦ ደምሪ ጽናይና ነምጾ በዚ ገዲፍና በዚ ማዓኮርና حساب ዝርህጽ ናይ ጻዕዳ ገጽ እንዳራአና ሸኣ እንዳ ወልወልና ናይ አረብቶት ማዓኮር እንዳ ሓጸምና ከልብ እንዳ ሓጸምና ኢና ዋ አቱም ሰዓት ክደፍር ኣብ ቅድመ አምላኽ ይቕራይታ ኣነ ስምዒተይ ቋጻር አይካልኩ እዝጊዮ ከሱ ጋር መሆን አልፈለግሽም ስለዚህ የሱን ብር በመመለስ ለምን አንጀምር ለምን እንደተጣላን ይጠይቀው ቆይ ተጣላችሁ ስጦታ አይመለስም የኔ ቆንጆ በስጦታ ነው አበድሮኝ ወይ ዶኔሽን ማንድ ነው አበድሮኝ ምናምን አይደለም ይሰጠኝ ወዶ ፈርዶን ይሰጠኝ አልመለስም ስሚኝ ሰርካል እኔን አንደኛ ክንደዲ አኽትሑስ ያንቱም ሰባት የቕራይታ ኽብራት ይሓት ዝጥቀመሎም ዘለዎ ቃላት ግን ደምካ ይፈልሐካቱም ሰባት ፈትዩ gift zahabensi ana imolsone fati zahabeka sutota gift zahabeka saimlesi እዚ ሰብ ዝን ዓይልዩ ሂዋ ዝሕግዝ ዘሎ ናይ መጻይት ሰበይቱ መሲሉ ወይ ዝሕግዝ ዘሎ እዚ አይሃባን እኮ አይሃባን ምክንያቱ እዛ ሰብ እዚ አደይ ሓሚማትኒ ኢላ ትሕስወያ ነራ ብናይ ሓሶት መንነት ያቀሪባቶ አፍቃርን ከሎ ሓሰቦም አፍቃርን ከሎ ዋ አረ ሸሚኩ ክብራት ይዋት አረ ነኔ ተዓለሚና ዋ ወደ አርሲ በአይሮፕላን ብለሽ ቆርጠሻል ነግረሻል ምን ነው የነገርኩት ያለከናሱ ሪሌሽን ውስጥ የነበርን ሰዎች ነበር አርሲ ሲጀመር ሰርካለም ቀጥታ ዳይሬክት መልስ መልሽልኝ በኢየሱስ ስም ተአነሰ ዋ አቱም ሰው አንተን ቆይ ሰርካለም አርሲ ሄደሽ እናቴ የጥንቁልን ታንቆ ብለሽ ቪዲዮ ኮል ታይነት ጊዜ በጽህና ለና አንተም ሰዓት ደውለሽ በልምናምን ሲወጣ አላሳየሽም እሺ በኢየሱስ ክርስቶስ ስም ይኸውልህ አንደኛው ይኸውልህ አረ ደሞ ሌባ ሰራዊት በኢየሱስ ስም ትብላለች ዋ ስንፈጣር አንቺ ሰርካለም አረ ድምጽ አንዴ ሰርካለም ቆይ ሚውት አርጋት መረጃ ነው መጣው እሱ እንደዛ ስትዩ ስክሪንሻት አለው የገዛ ጓደኛሽ ደግሞ እንደዛ ብለሽ እንደወሰርሽ መታለት መሰክርብሽ ትችላለች እሷንም እየጠበቅናት ነው የገዛ ጓደኛሽ እናቷን አያማት ለእናትሽ ብሎ የ$800 ፕሪስክሪፕሽን ያለበት መድኃኒት ገዝቶ ልኳል ሰውየው $800 ክብራት ዋት $800 እናትሽ ደግሞ በጥንቁልና እንደምትታመምና
ከግሯ ላይ ትል ይወጣል ብለሽ ቪዲዮ ሪከርድ አድርገሽ እንደላክሽለት እሱ ጋር መረጃ አለው እዚህ ጋር ማውጣት ስለማይ ቪዲዮ ሪከርድ ገራሊ ኻትሉ ረይዋ ብጥንቁልና ጸገም አደይ ተሐምሚያ ተጠንቅልዋ ኢላ ቪዲዮ ቢላ ገምታት እግራ ገልምታት ገለል ይኻትሉ ያስፈልግ ነው እናትሽን ዲስሪስፔክት ላለ ማድረግ ወደዛ ላለ መድረስ ነው ስለዚህ አሁንማ በእልህና በትቢት የሚሆን ነገር የለም ይሄን ነገር አርገሻል ወይ አላረኩም ወይ አርሲ ብለሽ ቆርጠሻል አልቆረጥሽም ይሄን ብቻ ነገር ይሄን ብቻ ከዛን ወደ ምስክር እንሄዳለን በኢየሱስ አንሚዩት አርጊና እሺ አንደኛ ደረጃ አርሲ ብዬ አልቆረጥኩም ሁለተኛ ደረጃ እናቴም አልታመመችም እግዚአብሔር ይመስገን በጣም ደህና ናት ስለናቴ አላወራሁትም ትክክለኛ እናትና አባቶቼ እነማን እንደሆኑ እንኳን ለይቶ ማያውቅ ሰው ነው ሁለተኛ ደረጃ እና ቆይ የመድኃኒት ብለሽ ተቀበል ታዲያ አልወጣ ስለሆነ አንዴ የመድኃኒት ብለሽ ተቀበል ስለማን ነው ቆይ አንዴ ልወጣ ነው ስማኝ ላውራችሁና ልውጣ ተካለም የመድኃኒት ብለሽ የተቀበልሽው የማን ነው ታዲያ እንትን ምንም ነገር የመድኃኒት ብዬ አልተቀበልኩትም የኔ ቆንጆ ከዛን ደግሞ ሲቀጥል ማለት ነው አሁን ፖይንቱ እሱ ብር የተወሰደብኝ ምናምን ከሆነ ማለት ነው እሳይ በላሁት እንኳን በላሁት ከዚህም በኋላ ብትልክልኝ ደስ ይለኛል ናና ክሰሰኝና ብርክን ውሰድ ናቲ እዚህ በህግ መክሰስ ትችላለህ እኔ አንድ ምደግፍ ነገር እሱ ነው ቆይ አንዴ እሺ የቤቱን ውል የተከራይሹ የቤቱን ውል ጭራሽ እንትን ናቷ አንድ ጊዜ ቆይ ታዩ ዝም በይ ጭራሽ ምንድነው ከስር ደግ አረገሽ ሰርኪ ምናምን የምትሉት ምድረግ ማታም ይሄኔ ናቲ የሆነ ነገር አድርጎ ቢሆን እንደዚህ አይነት ሪአክሽን አልነበረም የናንተ አንዴ ነገር አይደለም ይሰራል አንዴ ሰርካለም እሰያትበይ የሸሊ ስለማ ሰርካለም እባክሽ አንዴ ይሄን መልሽልኝ የላኩላት ነው ለሱ ናቲ ላልደከልከው ላልነካው ላላየኸው ሴት ሶስት ገልጽ እሺ ላይ በተጫወተችብኝ አባቱ እኔ ፊውቸር ነበር ማስበው እኮ መጥቼ እንደውም እኮ ፕሮሰስ ጀምሬ ላመጣት ዱባይ ራሱ ለወስዳት የነበረው እሷ ይኸውልህ ክለብ ሄዳ ከዚህ አሁን ፀጉሯ ሙሉ ጋር ፎቶ ከተነሳችሁ ጋር ይሄ ልጅ ክለብ ሄደሽ የሆነ ቲክቶክ ላይ አዩታል አይ አድቨርታይዝ ሪ ተብዬ ነው ዋሸችኝ አድቨርታይዝ ሪ ተብዬ ነው አለች ለካ ልጁ ጓደኛዋ ነው ከዛ ጭራሽ ከሱ ጋር ተጣብቃ ፀጉሯ ላይ አርጋ ሌላ ቲክቶክ ነቄድ ፎቶ ራቁት ፎቶ ተጣብቃ እንደ ማስቲሽ ከሱ ጋር ፎቶ ተነሳ ጭራሽ ፖስት አድርጋለች እንደ መጅገር ተጣብቃ ኤግዛክትሊ አዘ ዋት ዘ ሄክ ነው ያልኩት በቃ ማርያምን ሰርኪ መጅገር ነሽ አይደረግም እንዴ እኔ ፊውቸር ነበር ማስበው ለምን አትነግረኝም እኔ مسكنا يسون متأيو زحسباني رو أنا المتأي زحسباني رجل نسات تعويتات اللي مسافك أري أخوي ناسيت راح نفس أخوي نارو على قلم له بوست تبلو أتم سوات كم زي بردي أنا نتي جزين أنتم سوات كيرتي ناكو نحوي كم أنت جبرت كالو قال كأخن بالكن كلا لنا نعي كالو ودخ خم تجبر نخن بالكن كلا لنا جنت تأجم كم زيهم عينت ليباتات زخنا دك أنشي أي ركبانين تن مساكن دك أنشي ينزل ركبا تن مساكن أتم رجومات دك تبعتي خير ركوبنيهم أتم مساكن زخنا دك تبعتي ينزل ركوب زي تتأجم لبوي فريندي إنافني جزام مهداية تسكتل دراسة كويا درجة ما نتوان دبك أنا كتوشل ما نتوان بياك نروح يلش بريا جزاتان من النتحبيا قريباتو معره نايدي مدهانيت الاخر لي ادي حميمه مدهانيت كجز زبلتو ويكا بغنزب سابورت زغبرا غنزب زحجزا زنبرس من النتا سلازحابت يا تبلا الله زحاب اونت كل غزي تمرالج امنو مقبل ግን ከባድ ነው እውነት ግን ተመረስ ግን ተቀበሏት እውነት ነው ልጅ አላት እኔ የማቆን ልጁን የማቆን ልጅ ስትክደው በአይኔ ያየው እኔ ለምን እንደዚህ ያደረገች ይያልብቅላትም ልጁን ولادا اللوا وليدا ولادن كلوا انا بعيني اندراخو ولادا اندخ حدثن كله انا سقب لاي كلني ولادا اللوا قلع اللوا اني فلطيت بلال دبنا ماقو يا سفري لج نو اورچوالو ምንም ወድ ገዛውተይ ዋናውን ምሱ ተዛራሪ በ ነት ወላዳ ማለት እዩ ያንሰ ነገር የለም ወጣት ነው በጣም ቆንጆ ነው ከሷ የሚበልጥ ቆንጆ እንደሷ ድፍድፎም አይደለም ቅርጽ ቢስ አይደለም بتعم أزيو تبقون ملكون زخانة ولاد اللوا ود جزاوتي وأنا ونمسو تزاراري بنيري كما أسئلة دعن وكانوا يدفون دعن بحفش أسكابات تبق والعا الله يتبزلا كسوان ميبلت أميامر وندنا ولجو لا من تبلو يواشال السوان من دس انديلات بيجيني الواشلات السوان نسان خد حقوسي لدي أنا كحس ولا السا عند حسوس إلى خري أي كإلني ودي ولاد اللوا شكرنا زخنا ودق والعال اللوا السا تيك توك لسه تاوقش السا ما نتا يوتا نو يوتا
إذا أب تيك توك فلت سلزخونات مننتا خحبة الله نوع كواتسك خلالو بايزوي أزيا فلتيا تيك توك أخنا عطوين أبلون يرم I think حجي تعاتي الله مثلا كبابا 50 حدي قال ملاي زلوا فولورز فلتيا أب تيك توك أنا أخواتشو بقلي لك أقدر تشلال لازم تشلال موني لون تشلال لجاجر لا شو تشلال جيل مون كالبين جيل هون لا تشجري لبني جين باك جراوند يندبكي ويم دمو ينبرني ماننت የሚያሳፈር ራሱ ቢሆን መደበቅ ኦኬ የሚያሳፈር ሜቢ ብልግናዬ ልደብቅ እችላለሁ ወይም ደግሞ ዱርዬ ስለነበርኩኝ ዱርዬ ማንነቴ ልደብቅ እችላለሁ ግን ልጅ ወልጄ በአይናችሁ የምታውቁትን ነገር እያያችሁ ያደጋችሁትን ነገር ለአንድ ሰው ለአንድ ተራ ነገር ተብሎ እኔ አልከደም ولاديس أنا كحد أيكلني زخانة باكجراوند نيرن نعو كشوفنا يخلي من البات نعبنا حجي بعلقة ندحر نيره حما باكجراوند نحر نيرني ندحر أنا حجي تساخيله نتحما باكجراوند من البات خولو يخلي خون تزي كوين يقول ولادي كحد أيكلني عتبل زلا إن أنت عمراتكم دزامي قبل كهون إن ده زين نت على الدكو أباتي يوتادر لجنة يعني 5 سالك عليه تبارك الدكو لجنة 5 سالك عليه تبارك كنا أني من ما مسلني منم ما مسلني በተአምር ምንም ልትመስለኝ አትችልም ለምን እውነት ስለማቅ ውሸቴን ዋሽቼ ሜቢ አንዳንዴ ከውሸት ከሆነ ሊያሳፍራችሁ ይችላል ውሸት ስለሆነ ምናምን ውሸት ያሳፍራል ግን እውነት አታሳፍረው እውነት ደግሞ በድፍረትም እንድታወሩ የምታረጋችሁ እውነት ናት ውሸቴን ከሆነ እግዚአብሔር ነው የሚመሰክርብኝ እኔ ላይ እሷ ልጅ የላትም እውነት አንቺ ለቲክቶክ ብለሽ ሰማን ለማጥፋት ብለሽ ምናምን ብላችሁ ከሆነ እግዚአብሔር ይመሰክርብኛል እኔ ውሸቴን ከሆነና ከምንም በላይ ሰው ልጅ ላይክ መዋሸት ያለበትና መዋሸት የሌለበትን ነገር በደንብ ማወቅ አለበት ሰው ልጅ ይዋሽ እኮ ችግር እኮ የለውም እኮ ማንንም እኮ ይዋሻል እኮ የሆነ ነገር እኮ እኔም እኮ የሚደብር ነገር ሊኖር የሚደብር ስቶሪ እኮ ሊኖረኝ ይችላል ወይም የሚያስጠላ ነገር እኮ አሳልፌ ሊሆን ይችላል በእኔ ማንነት ውስጥ ያ ማንነት እኮ ምንም ማለት አይደለም ግን ልጅ እስኪያስደብቅ ድረስ አይደርስም بزونه بتعامي زحزنا كخبرات فات كابكنز عينت كحدت علامات سبات بوغن وديخن بوغن قالن سيتي زغابير املاخ يحلونا بقى فطاري يحلونا خبرات فات اذا بتعامي زحزنا بتعامي زحفركا نظام كمس زغبرو قال يخون وديخن خا كنصينوم يغبئناي عجب كنبلوم يغبئناي اغونتوم وصعات كنكون يغبئناي تزي كوينو جن قالن سيتي ساسلو زهونه دك انشو خدغفا ود تبعاتاي سلا زخونه دك تبعاتي خدغفو اجل زي صبا ايكونن بوغن كله حماقن شجرن صقمن علمو نتوم زوصعو شجر زغاطمون زلو عجب كنبلوم يغبنا ينبر ازي كبيد اذا امنكم ما يخحدكم كبراتيوال اذا امنكم ما يخحدكم اب كمز عينت نجر اتودق ادق انشو جن نغزيو منالبات كتبالعات خلاخن ادميخن مولو ابسق عيناب قنزان يخن كن كتنبرا مانم سب قرب يكلني منالبات ود تبعاتك تحزات خلا ادميخن مولو كساقيكن يخن برغن ادميخن مولو سلازي تاقد شكن صفوف زخونه لايف حشكن صفوف زخونه هواتي حشكن ازيا كبل زدل خبراتيوات ازغابير املاح مش كلها انا يخون كاب كحداماتن طلاماتن دما ازغابير املاح يحلونا فرد دما نتوم توصعوا ازغابير املاح مسوم يخون سلازي خبرات تخاتلتي نايلو معت مدبي كم زمسل بخال تحسب بخال مدب سام رهب سلام وسناي تشاو